السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں ہوں عابد حسین پرہار تے میرا چینل ہے سرائیکی منڈا علی پور۔ اڄ تہاکوں ݙکھیندے ہیں جناب سردار اجمل خان گبول دے کھوہ تے آئے ودے ہوں تے ہیندے کول پچھدوں بھئی تیݙی جیڑھی اے فصل ہے ہیندی کیلے دی، ہیندی کیا اخراجات ہے تے کیلے دے کیا کیا پرائسز ہن تے کیویں کیویں تہاݙی اے ایوریج ہے۔ وہ تو خود ولاگ بݨا کے۔ اجمل خان۔ کیا حال ہے سردار صاحب، ٹھیک ہو، خیریت ہے؟ او، ٹھیک۔ اچھا، اے ݙسو ہاں، کیلے دے بارے چ ایندا کیا خرچہ ہے تے کیویں کیویں رہائے وے تے کیویں ایندی ایکڑ دا ایہو ہے، ایوریج ہے؟ کیلے دا خرچہ سئیں ڈی اے پی سٹݨی پوندی، پہلے گوݙی مارݨی پوندی ہے، ولا اچھا، ذرا زور دا لیسو۔ ولا ڈی اے پی دے بعد ولا پاݨی ٹھیک ہے۔ ہفتے دے ہفتے لاوݨا پوندا ہے۔ ٹھیک ہے۔ ولا اینکوں پوٹاش ݙیوݨی پوندی ہے۔ ٹھیک ہے۔ ولا اے فصل تیار تھی ویندی ہے۔ اچھا۔ اے چوکھا تھی ویندے ہک وگھے چوں کیلا؟ ہک وگھے چوں تقریباً 6، 6.5 لکھ دا تھی ویندے۔ نہ، نہ، اے کتی مݨ ایوریج ݙے ویندے ایں ݙیکھ؟ اے مݨ تقریباً ݙے ویندے، تقریباً 250 مݨ، 200 مݨ ݙے ویندے۔ 250 مݨ یعنی کہ مہینے دا؟ نہ، ٹوٹل۔ ٹوٹل؟ ہاں۔ ٹھیک ہے۔ مہینے دا ݙے ویندے 60، 70 مݨ۔ اچھا۔ ݙے ویندے۔ اے کیویں مݨ وکدے ولا؟ اے ہݨ وکدا پئے سئیں 3000 روپے۔ کتنے؟ 3000 روپے مݨ۔ 3000 روپے مݨ؟ ہاں۔ مݨ اچ کتنی درجن تھی ویندن کیلے؟ ݙو لنگر آ ویندن۔ یعنی کہ درجن کتنی تھی ویندن، درجن؟ درجن دا حساب کائنی ہوندا، ݙو لنگر ہن جیڑھے تاں۔ ہاں۔ کیلے دے۔ ہاں۔ مݨ تے ترائے ݙو آ ویندن۔ اچھا۔ ٹھیک ہے۔ اے کتنے دے کتنے تساں پاݨی ݙیندے ہو اندر آ؟ اے چوسے چوسے پاݨی ݙیندوں۔ پاݨی انہیں کوں کتنے دے کتنے ݙیندو؟ اینکوں چوسے دے چوسے پاݨی ݙیندوں، چوتھے پنجویں۔ اچھا، چوتھے چوتھے پنجویں پنجویں پاݨی ݙیندو۔ ہاں۔ ٹھیک ہے، ایندی گوݙی وغیرہ کریندے ہو؟ ہاں، گوݙی وی تھیندی ہے، اہل وی ݙٹھے وے پیا پئے۔ اے اہل سٹیا پئے، ٹھیک ہے سر۔ ہاں، تے ہوندے وچ پتے شتے لڳدے ہن، کٹائی تھیندی ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، ٻیا ایندا کیا خرچہ؟ اے جیڑھے پتر پیلے تھی ڳئے، ایندی کیا وجہ ہے؟ اے سردی کنوں تھی ویندے ہن۔ اے سردی کنوں؟ ہاں، اے ولا نواں پور نکلسی؟ ہاں، اے ولا نواں، ہݨ اے چھانڈی تھیسی ول۔ اچھا، اے یعنی کہ چھانڈی تھیسی؟ ہاں، اے پتے شتے لڳسن۔ ٹھیک ہے۔ ولا گوݙی تھیسی، ول پاݨی ملسی، ولا۔ ٹھیک ہے۔ سیٹ تھی ویسی۔ یعنی کہ اینکوں ہر پاݨی تے ڈی اے پی دی ٻوری ݙیندو؟ ہاں، ہر پاݨی ہر تے۔ پاݨی تے؟ جی ہاں۔ اے کتی وگھے رقبہ ہے تہاݙا سئیں؟ ساݙا ٹوٹل 80 وگھا ہے۔ 80 وگھا؟ ہاں۔ ٹھیک ہے۔ تے کیلا ہے ذرا 40، 45 وگھا کیلا ہے۔ کیلا تقریباً 40 توں 45 وگھا۔ ہاں۔ تے باقی گندم ہے۔ اچھا۔ ہاں۔ ٻئی کݨک کتنی ہے؟ کݨک 40، 45 تھی ویندی ہے کݨک۔ 40، 45 وگھا کݨک ہے۔ ہاں، تقریباً 40 وگھا تہاݙا کیلا ہے۔ 10 وگھے کنولا ہے۔ 10 وگھے کنولا ہے۔ ٹھیک ہے، تے ٻئی ہیندا کوئی اخراجات کیلے دی کوئی، جیڑھا اے موٹا تھیندے کیلا یا پتلا تھیندے، جیویں ہݨ اے کیلا تھیا کھڑے، اے ݙیکھو۔ ہاں، اے تے اے ہݨ چوکھے ݙیہاڑے دا اے کیلا؟ اے ہفتے 15 ݙیہاڑے دا۔ اے ہفتے دا ہے؟ یعنی کہ کتی ݙیہاڑے چ اے ایہو تھی ویندے، پک ویندے؟ اے 20 ݙیہاڑے چ ایہو تھی ویندے، ولا اینکوں کٹ تے ولا پکاوݨا پوندا ہے۔ اچھا۔ ایویں اتے کائنی پکدا۔ ٹھیک ہے۔ اتے یعنی کہ کائنی پکدا؟ یا اتے کائنی پکدا۔ اچھا۔ ٹھیک ہے۔ ٻئی کہیں دی معلومات ہووے تاں ݙسو۔ بس ایہا معلومات ہے۔ ٹھیک ہے، مہربانی سئیں تہاݙی، تہاݙے کول ٹائم گھدے سے، شکریہ جناب دا۔